النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا۔ نبی مؤمنانی دوستی ءَ گیشتر حقدار انت چہ آیانی جنداں، و آئی لوگی مؤمنانی ماتاں، و سیاد و وارث یکدگر ءِ وراثت ءَ گیشتر حقدار انت اللہ ءِ کتاب ءِ رہبند ءَ چہ ایدگہ مؤمن مہاجراں۔ اے دگہ ہبرے کہ شما وت گوں وتی دوست و سنگتاں نیکی کنگ بلوٹ ئے، اے کتاب ءِ تہا نبشتہ بتگ۔ چہ انس رضی اللہ عنہ ءَ روایت انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، مؤمن بیت نہ کنت چہ شما ہچ یکے تاں ہما وہدا کہ من آئی ءَ دوستر بباں چہ آئی ءِ مات و پتاں و چہ آئی ءِ چکاں و چہ دراہیں انساناں۔ صحیح البخاری، کتاب الایمان، باب حب الرسول من الایمان صلی اللہ علیہ وسلم۔ ایوکا زبانی محبت و دوستی کارا نیت، بلکیں کردار ءِ تہا آ گندگ ببی۔ پہ درور ءَ مثال ءَ تئی زندگی قرآن و حدیث ءِ حکمانی رہبند ءُ طریقہ ءَ ببی و ترا گوں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں پہ دلیں دوستی ببی۔ بزاں چہ تئی جند ءِ واہشتاں و چہ تئی مات و پت ءِ واہشتاں و چہ قومی و ملکی رسم و رواجاں ترا آئی ءِ سنت دوستر بباں و تو آ درستانی مخالفت ءَ سگت کت بکنئے، بلے واجہ ءِ سنتانی مخالفت ءَ سگت کت مکنئے۔ و آ مردم کہ چہ زبان ءَ پیغمبر ءِ محبت ءِ دعوی ءَ کننت، بلے آیانی کردار سنت ءِ پیما نہ انت و آئی ءِ حکمانی خلاف ءَ رونت، اے رسول ءِ صلی اللہ علیہ وسلم ءِ دوست داروک گوشگ نہ باں، انچو کہ بدعتی انت۔ وہدے کہ مکہ ءِ مسلماناں چہ مکہ ءَ ہجرت کو و دیم پہ مدینہ ءَ شتاں، گڑا واجہ ءَ مہاجرانی و انصارانی بزاں مدینہ ءِ نندوکانی درمیان ءَ اخوت ءِ بزاں براتی ءِ رشتہ ءِ بنگیج کو، شروعات کو۔ مثلاً فلان مہاجر، فلان انصار ءِ برات ایں۔ و بندات ءُ شروعات ءَ وراثت ءِ بہر ہمے سبب ءَ بیت کہ اگاں یکے انصاری بیران بیت، گڑا آئی ءِ میراث ءِ حقدار ہمے مہاجریں برات بیت، نہ کہ آئی ءِ ہونی وارث۔ بلے رندا گوں ہمے آیت ءِ دیم دیگ ءَ آ حکم اللہ ءَ چست کت و منسوخ کو و آئی جاگہ ءَ ہمے حکم دیم دات کہ وراثت ءِ بہر ایوکا نسب ءِ بنیاد ءَ بہ بی، بزاں ہما کہ نسب ءِ رشتہ دار و وارثاں، نہ مرتگیں مال ءِ، نی مرتگین ءِ مال ہمایانی میان ءَ بہر بنت۔ تفسیر ابن کثیر۔ اے دگہ ہبرے کہ شما وت گوں وتی دوست و سنگتاں نیکی کنگ بلوٹ ئے۔ ہاں، اے دگہ ہبرے کہ یکے چہ مرگ ءَ ساری پیسر پہ وتی دوست ءَ چیزے وصیت بکن کہ چہ منی مال ءَ منی فلان دوست ءَ اینچو بدیئے، بلے چہ دراہیں مال ءِ سے یک ءَ گیشتر وصیت کنگ جائز نہ انت۔